ما چندن ساچ ءَ گوں دزبندی کناں کہ آ وتی پیپر ءَ پیش بکن ءُ گوں درستیں واجکاراں دزبندی ایں کہ واجہ ہم بانکاں کہ آ 15 منٹ ءِ توکا وتی گپ ءَ بجناں، وتی آسری ہمے گپ ءَ ہم بیاراں گوں تاکہ آہانی گپ سرجم بہ بیت۔ گال نام منی، نام تئی، نام ہدائے، بے گالا من و تو ہداوند مجگار۔ بلوچی کسہانی کردار و آیانی پژدر۔ کسہ یک انچیں چیزے کہ دنیا ءِ درائیں راجانی کرا دست کپی۔ کسہ گوشی ءِ بندات کدی بوتا، اے باروا کس پکا نہ انت۔ بلے اے گپا گوشت کنیں کہ کسہ انسان ءَ چہ بندات ءَ گون انت و پیداک انت۔ راجانی تاریخ کہ وانگ بی، اودا کسہ الم گندگ بی۔ کسہانی دنیا شاہگان انت۔ اے شاہگانیں دنیا ءَ ما انسان ءَ بازیں رنگے ءَ جیڑگ و ہیال کنگ و واب گندگ و پدا ہمے وابانی پشت ءَ تچگ ءَ گندیں۔ اے سرگردانی سفر ءَ انسان ءَ چے و چے نہ جیڑتہ، چونیں چونیں واب انت کہ بنداتی دور ءِ انساناں دیستگ انت، آیاں وتی رنگ ءَ اے واب دیستگ انت۔ اے کسہاں بازیں چیزے گون انت و پیداک انت۔ چو کہ منی اے پیپر انت، آ اشانی کردارانی سرا انت۔ منی اولی کہ کردار انت، آ تحت روان انت۔ تحت روان ہیالی تحتے، بازیں کسہاں اے تحت گوں شیشم ءِ درچک ءَ تراشگ بوتہ۔ تحت روان بلوچی ءِ بازیں کسہاں ہست۔ تحت روان پہ حکم بال کنت۔ بازیں کسہاں اے تحت یہودیانی پیغمبر سلیمان بن داؤد ءِ سواری انت و آ ہمے تحت ءَ پہ کرامات بال دنت و ملکانی سیل ءَ در کپیت۔ بازیں کسہاں اے پریانی سواری انت و پری ایشی ءَ سوار بنت و کوہ کاپ ءَ رونت۔ بادشاہ ءِ بچ افسلان یک شررنگیں جنکے ءِ سرا عاشق بیت و ہمے جنک ءَ سانگ کنت، بلے جنک گوں آئی ءَ وپت و وابی و جنی و مردی نہ کنت۔ اے دوران ءَ میا ءَ آئی ءَ کمیں سرومگ دنت و یک چنگے ہم دنت و گوشیت کہ اے سرومگ ءَ چماں کنگ ءَ پد ترا کس نہ گندیت و اے چنگ ءِ توار ءَ چہ درستیں چنگاں وشتر انت۔ میا ءِ سوج ءِ پدا ورنا وتی زال ءِ ماڑی ءَ رو، گوں زال ءَ ورگ وارت، بلے آئی ءَ نہ گندیت۔ مرد ہمے شپ ءَ زال ءِ تحت روان ءَ گوں زال ءَ نندیت و شہ ملک ءَ سر بیت و وتی زال ءَ چہ پریاں آزات کنت۔ اے کسہ ءَ تحت روان ءِ ذکر ہست انت۔ کسہاں تحت روان ءِ کار تہنا بال کنگ و کسہانی کرداراں چہ یک جاگہے ءَ دگہ دیارے ءَ برگ انت، چوشکہ انسان ءَ آدم ءِ اولاد انت، آئی ءِ چارمی بچ انت۔ باز گوشیت کہ آدم ءِ نماسگ انت، قابیل ءِ بچ انت کہ باز گوشی کہ اے مرد ابراہم ءِ عہدیگ انت کہ آئی نام بلیا انت و آئی پت نام ملکان انت۔ انکوٹ۔ بلے بلوچی کسہاں واجہ ہدر ءِ وتی ڈیل و داباں۔ بلوچ ءِ کرا واجہ ہدر نیکیں کردارے۔ بازیں دماں دم چو گم و گڑتی کم باں۔ آ وشحال و آسودگ بیت۔ اگاں نادراہ جانے بیت، اگاں نیزگارے بیت، ازگار بیت، نادراہے بیت، جوڑ بیت۔ ہدر مدد خاریں، راہاں گسر کپتگیں مردماں نیکیں لے۔ انکوٹ۔ واجہ ہدر ءِ بازیں کسہ انت کہ اودا گریب و نزوریں مردمانی مدت ءَ کئے۔ واجہ ہدر ءِ باروا گوشنت کہ آب حیات وارتہ، آ زندہ پیریں۔ آ جاہے حضرت موسی ءِ ہمراہ ایں، جاہے سکندر بادشاہ و آپ ءِ بیم بوران ایں، نہ کہ ما مراں۔ آپ ءِ حیات ہمودا چی اتکگ۔ و دریائی مردم و بلوچی کسہ۔ دریا پہ انسان ءَ مدام یک پراسراریں چیزے بوتگ و انسان ءِ دل ءَ لوٹتگ کہ من دریا ءَ ایر بکپاں و بزاناں کہ دریا ءِ تہا ابید ماہی ءَ دگہ چی چی ہست۔ بلوچانی ناہدا و دریا ورداں برے برے کسہ آورتگ کہ دریا ءَ ہم مردم ہست۔ یک سیاہ و گرانٹیں شیدی یے ہست کہ آ مدام شپانی نیما لانچ ءِ تہا کئے۔ اگاں مردم آگاہ بہ بنت، آ پدا دریا ءَ دور کنت و رو۔ اگاں مردم واب۔ یک کسہے ہست، بادشاہ دراجگوش۔ اے قصہ ءِ تہا ہم کہ بادشاہ انت، آ دریا ءِ سیل و سواد ءَ روت انت، پدا ہمودا دریا ءَ سور و سانگ کن۔ سور و سانگ کنگ ءَ چی است انت؟ اودا چکے نہ بیت، اشتوکا سور و سانگ ءِ قصہ نیست، آ دگہ کہ بادشاہ سور است انت۔ آئی ءَ ہمے کتگ کہ بھئی ترا گوں ما ہنارے ءَ سور دیں، ترا کنرے ءَ سور دیں، ترا کہورے ءَ سور دیں۔ تو بلے کہ تئی جنین مرگ ہلاس بی، اگاں اے درچک نہ مو، گڑا تئی پنچمی ششمی جنین نہ ملی۔ اے مئے کرا مردمانی بدبھتی واسطہ سور دیگ بی۔ و پدا مئے کرا بلوچاں درچک دوست باں، بلوچانی کرا درچکانی نام بھی استیں بدیں۔ نی آ ملا انگہ نیکیں کاری ءَ کایاں، بلے ٹک ٹوک بھی کناں، بلے نیکیں کاری ءَ کایاں، جاتو نیکیں کار نہ کنتے۔ جاتوانی دم بازیں استاں کہ آیاں آنکڑی، آتم لاکڑی، پایاں پانکڑی، اے وڑیں دم اشانی کرا بچر مچیں کہ اے دما مردم آ است کہ مارا، جی، جی، مارا یاد منی کلاس کا۔ منی آسر ہے سر، کہ آسر ایشی افلاطون ءَ گوشتگ کہ اساطیرانی سائنسی چار و تپاس کنگ بہ بی، اے کار بازیں مزنیں جیڑہے یا کہ بازیں جیڑگانی درے بوت۔ انسان آپ ءِ حیات ءَ شوہاز بکنت و وتی ابدمانی ءَ واب ءَ ہم سرجم بکنت۔ یک کسانیں گپے کہ الف لیلہ ءِ، الف لیلہ ءِ قصہ ءِ بارو ءَ من یک گپے جناں کہ قصہ انسان ءِ نفسیاتی علاج ءَ بھی کنت۔ بادشاہ وہدے وہدے نفسیاتی بی کہ بادشاہ مریض بی کہ وتی جناں کشان کن۔ ہر شپ ءَ نکاح کن، کشان کن، آخر یکے جنک قصہ کاری وتی گہارے گوما، پدا گوشی دیما چی بو؟ آ گوشی صبر کن۔ نہ کہ 1001 شپ ءِ قصہ کاری، 1001 شپ ءَ چہ رند بادشاہ جوڑ بی۔ اے قصہ آنی یک مول مرادے اے ہم است کہ اے قصہ مئے و شمئے درستیں انسانانی نفسیاتی علاج ءَ ہم کناں۔ منت وار۔